فيدي بوندا ولا هي هاد البلاصه هادي زوينه واعره المنظر زوين و و السياده ولا الدوران ولا هما اللي فرقون كاينين الناس اللي كيصيدو. هنا بالنسبة للصيادة كيديرو لهم هاد الطابوغي. اجي من كاين الباطوات اللي كاين ماليهم كاين بحال ان تي بور هنايا، كل واحد خارج على الجهات كتكون واحد الجهة يعني ديال لا سيركيلاسيون دو، الاخرى كتكون شويه حابسه. فوالا هات هات الوين توا الوين توا. بونجور papa, pourquoi ils sont là? Ils montent. Pourquoi ils sont là? Je sais pas. Ils sont en train. Waouh! Une autre fois. Une autre fois, oui. T'as vu tous les bateaux qu'il y a? Bah oui. Les bateaux vont encore plus en plus voir des bateaux. Non, filme les bateaux, allez. Il y en a encore là-bas. Hein.